ڪئي ماڻهن جو ته ورتمان خبر اٿو، ورتمان يعني سمجهو ٿا نه هن مهل پريزنٽ، ورتمان ان لاء خراب ٿي ويندو آهي ڇو جو ڪئي ماڻهو ڀوشيه جي چنتا ڪندا آهن ۽ ڪئي وري اڃا انهن کان وڏا منگلورام هوندا آهن، ورتمان پنهنجو خراب ڪندا آهن پنهنجي پوئتان جي ڳالهيون سوچي ڪري. جيڪو ٿي چڪيو آهي. اري جيڪو ٿي ويو سو ٿي ويو. پراڻي ڳالهيون ڪڍي ويندا، 20 20 30 30 سال پراڻي ڳالهيون، هن مون کي ائين چيو هيو. چئو هري رام. هڪ بار مان توهان کي سچي گهٽنا ٿو ٻڌايان، گروار ڏينهن سنگت ڪوئي بابا جن سان ملڻ آيا ته انهن هڪڙي شڪايت ڪئي، بابا منهنجي ڀاء مون کي اهو چئي ڇڏيو. پريوار ۾ ڪوئي هيا، ڀاء هيو الائي ڀيڻ، مون کي هن ائين چئي ڇڏيو. ڪڏهن چيائون ڀائي؟ چيائين مون کي سالن کان بس هيء چوندي ٿي اچي ۽ ڏاڍو گهٽ وڌ ٿا ڳالهائن گهر ۾، ڏاڍو برو ڀلو ٿي چئي. بابا جن چيو ڇڏ هيء ڳالهه ڇڏ. ڪلهه گروار آئين ڀائي؟ ها آيو هيم بابا. ڪهڙو ستسنگ ڪيوسين؟ ڪهڙو ستسنگ ڪيوسين؟ هاڻ 5 منٽ ته ويچارو سوچڻ لڳو ماڻهو، 10 منٽ سوچڻ لڳو. ٻڌاء نه ٻڌاء نه ڪهڙو ستسنگ ڪيوسين ڀائي، ڪهڙي ڳالهه توکي سٺي لڳي، ڪهڙي ڪٿا ٻڌائيسين، ڪهڙي ڀڳت جي، ڪهڙي سنت جي ڪٿا هلي، ڪهڙي گرن جي ڪٿا هلي، ڪهڙو ڀڄن، ڪهڙي ڌني لڳائيسين. 10 منٽ سوچيائين آخر نه ٻڌائي سگهيو. بابا جن کلڻ لڳا، توکي ڪلهه جو ستسنگ ياد ڪونهي پر هن هفتو 10 ڏينهن پهريون توکي گهٽ وڌ ڳالهايو هو اهو سڀ ياد آ. سٺي ڳالهيون تون ياد رکين ڪونه ٿو. چئو هري رام. سٺي ڳالهيون توکي ياد رهن ڪونه ٿيون. ها اهو فالتو جي ڳالهيون يعني تون دل ۾ اهو رکڻ ٿو چاهين تڏهن توکي ياد ٿي رهن، تڏهن توکي دک ٿي ڪن، توکي ڪشٽ ٿي پهچائن، توکي بار بار ان جو سوچي ڪري دک ٿو پهچي ۽ تون اهي ڀڳوان جي ڀڳتي ياد رک ته توکي اهي سڀ ڳالهين جو ڪوئي اثر ئي نه پوندو ڀائي. چئو هري رام. اسان رکڻ ئي هردي ۾ ڪچرو ٿا چاهيون. گهر ۾ ڪوئي ڪچرو ڦٽي ڪري وڃي ته ڇا ڪندؤ ڀائي؟ صاف صفائي ڪندؤ نه يا ان کي ڏاٽيندؤ ڀائي تون ڪچرو ڪيئن ٿو ڦٽي ڪرين؟ ڏاٽيندؤ نه ته گهٽ ۾ گهٽ پاڻ صاف ڪري ڇڏيندؤ. ۽ ڪوئي نندا روپي ڪچرو اسان جي هردي ۾ ڪنن ۾ ڀري ٿو وڃي ته اسان بڙيا اهو ڪچرو سويڪار ٿا ڪيون، وٺي ٿا وٺون. چئو هري رام. اهو ڀڳت جو لڪشڻ نه آهي. اهو ڀڳوان جي ڀڳتي ڪرڻ واري ساڌڪ جو گڻ نه آهي ڀائي. اهي ڪرم اسان کي ڪيڏي وڏي سزا ڏئي سگهندا آهن اسان سمجهي نه ٿا سگهون. تڏهن ڪيول سنت ڀڳت پرارٿنا ٿا ڪن سڀ ڇڏي ڪري ڪيول هري ڀڄو، ڀڳوان جي ڀڳتي ڪيو ڀائي. شري ڪرشن گووند.